احمد پور شرقیہ اوچ موڑ کے مقام پر نوسر باز کے خلاف احتجاجی مظاہرہ۔ نوسر باز نے پٹواری سے ملی بھگت کر کر 7 مرلے زمین فروخت کر دی۔ پٹھانی مائی نے زمین اور جائیداد کے حصول کے لیے اسسٹنٹ کمشنر سے انصاف کا مطالبہ کیا ہے۔ اہل علاقہ نے بھی اس بات کی گواہی دی ہے کہ یہ زمین اور پلاٹ خادم حسین کا ہے۔ مزید اس معاملے کی تفصیل جانتے ہیں متاثرین سے۔ نہیں، او سرمایہ دار ہے، پیسے والا ہے۔ او ذرا بدمعاش ہے، او سی ٻہوں ٻہوں دھمکیاں ݙیندے، کئی ویلے آہدے تیزاب سٹ کے بھا لا ݙیساں۔ اچھا۔ کئی ویلے کجھ، کئی اتھوں ٹپدے ݙاڑھی تے ہتھ مریندے، میں یہ کریساں، میں وہ کریساں۔ اوں نے سی میکوں اتھے ہوٹل دے نال والے ہوٹل تے ٻہہ کے آکھیا، ایندے دھیاں اغوا کر کے نا کراچی گھن ویساں، فروخت کر ݙیساں۔ ہاں، بالکل۔ اچھا، ول میرے پتراں دا ناں آ کے جنہاں کوں ڈکیتی ہے، چوری ہے، قتل ہے، جنہاں ملوث کر ݙیساں۔ خادم حسین دی جاہ دا معاملہ سی، اے والدہ دی ساری بھرا کنے آئی ہئی۔ تے اے ساکوں پتہ ہے، کاغذ وی ہن پئے موجود۔ پہلے پولیس آئی ہئی، میں اوں جڑ کو ٹھیک ہم۔ صحیح ٻیٹھا ہم، میں انہاں کوں آکھیا۔ اچھا، حاجی احمد بھنیا سی۔ انہاں دی زمین ہے، انہاں دا جیڑھا فرنٹ ہے، ساکوں پتہ ہے، 120 فٹاں دے حصہ انہاں دے ماشے کوں تے ہی۔ ہی ٹائم موجودہ ایندا حصہ جیڑھا ہے، تے 103 فٹ ہے، بقایا 17 کوٹھا۔ سائیں دے نال کہیں دی زمین، ٻئے کہیں دی کہیں۔ سارے جتنے بندے آ کھڑے خان جی ونڈ ہے، او انہاں دی ہے، جتھاں لبھن۔ او کوڑ ماری کھڑے، انہیں کوں پریشان۔ جناب، او پیسے والا آدمی ہے، او پیسے نال او آکھدے عدالت، تھانہ، علاقہ میݙا ہے۔ میں جو کجھ کراں کر سڳداں۔ جتنا طبقہ نشئی ہن، اے حکومت نشئیں دی ہے، میں جیکوں 10,000 یا 5,000 ݙیساں نشے دا، جیڑھے بندے دے رڳ گھٹوا ݙیاں، مرا سڳداں۔ جیکوں کہیں دے پرچے تے ملوث کرا سڳداں۔ او ایں اقتدار دا بندہ ہے۔ اے بے روزگار دکان چھوڑی ٻیٹھے، بیمار ہے، نہ روزی دا ہے، نہ کݙاہیں ونڄݨ دا ہے۔ مہربانی کرو مریم نواز صاحبہ، ساݙے نال امداد کرو، ساݙا حق ساکوں ݙیو، ساکوں طاہر قریشی مریندے، کٹیندے، سیکرٹری ہے، سرکاری ملازم ہے، ساکوں ذلیل کیتی کھڑے، تنگ کیتی کھڑے، دھمکیاں ݙیندے۔